اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین گرامی، میں آپ سب کو عید مبارک دیتا ہوں، روزوں کی بھی مبارک دیتا ہوں۔ قیام اللیل، تہجد، تراویح، رزق و اذکار جو آپ نے کیے، میں سب کی آپ کو مبارک بات دیتا ہوں۔ وہ جو میرے سبسکرائبر ہیں، خاص طور پر ان کو، جو میرے سننے والے ہیں، جاننے والے ہیں، ان کو سب کو میں عید مبارک دیتا ہوں، روزوں کی بھی مبارک دیتا ہوں۔ میں نے جو نا فیس بک پر ایڈ نہیں لگائی، کیونکہ میں نے فیس بک پر یہ کہا ہے کہ میں اس عید کی خوشیوں کو قربان کرتا ہوں فلسطین کے مسلمانوں کی مشکلات کے سلسلے میں۔ تو میں کچھ پیغام فلسطین کے لوگوں کو بھی دینا چاہتا ہوں۔ یا اخوان المسلمین، یا رجال الفلسطین، انا امداد حسین ہاشمی مواقع انتا وانا کل قبیلہ مواقع انتا، انا قلب ہنا حبکی، انا قلب ہنا حبکی، انا لیل و نہار انت فکر، انا اتی دعا انشاءاللہ تعالی اللہ اتی مسادہ انتم وانتم کل اخوان المسلمین حق فلسطین ولا غزہ، انشاءاللہ تعالی گلو اسرائیل روح نار، انشاءاللہ تعالی گلو اسرائیل روح نار، انشاءاللہ اللہ اتی مسادہ، انا لیل و نہار اتی دعا انتم، انا شوف انت بذورہ كيف هو يبكي، أنا شوف أنت خرمة كيف هو يبكي، أنا شوف أنت رجال كيف أنت مجبور، ديننا مجبور في باكستان، أنا باكستانية ما راح جاب في فلسطين، أنا هنا في مجبور، أنا هنا يبكي، أنا قلب يبكي، إن شاء الله تعالى الله أتي طريق، إن شاء الله تعالى أنا جاء لفقات الحق جهاد، أنا معك أنت يا إخوان المسلمين، يا إخوان الغزة، ويا إخوان الفلسطين، إن شاء الله تعالى الله أتينا قوي، إن شاء الله تعالى الله أتينا طاقت، الله أتينا قوي، إن شاء الله الله أتي طريق، إن شاء الله نجاة، عندكم في شوية فلوس، أنا نفر مسكين، ما هو أمير، أنا نفر مسكين، ولكن أنا هذا بيت، أنا هذا سيارة، أنا الولد، أنا كل بيت، إن شاء الله تعالى بنهر فوق فلسطين وناس الفلسطين وإخوان الفلسطين وبنات الفلسطين وإخوات الفلسطين لأمهات الفلسطين وإخوان الفلسطين، إن شاء الله تعالى ما هو فكر، إن شاء الله في موجود، وعلموا أن فيكم رسول الله، وعلموا في الله موجود، إن شاء الله تعالى أنا أكلم كل المسلمين بين حق اتحاد، إن شاء الله تعالى مسلمان، إن شاء الله تعالى مسلم قوم من النوم، إن شاء الله مسلم قوم من النوم، واحد يوم مسلم قوم من النوم، دعين أنت فين أنت شوف كيف إسرائيل روح نار، دعين إن على الآخر أنا أكلم يا إخوان الفلسطين وبنات الفلسطين ورجال الفلسطين وبذورة وبنات وأمهات كل ناس حق غزة وفلسطين، أنا أكلم يلا سلام ويلا عيد مبروك ويلا السلام.